اپڊيٽ ڪيو اوهان کي اهم خبر آهي سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جو Sindh emergency service rescue double one double two جي هاء وي ريسڪيو آپريشن جو افتتاح جناح اسپتال جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر جو مسئلو عدالت ۾ هلي رهيو آهي وڏي وزير جو اهو چوڻ آهي سومر تي جناح اسپتال جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر جو مسئلو حل نه ٿيو ته مان پاڻ مقرري ڪندس ڀلي توهين عدالت لڳي مان جناح اسپتال جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر جي مقرري ڪندس، وڏي وزير جو چوڻ آهي ته سنڌ ۾ گرين انيشيٽو تائين هن وقت تائين ڪا زمين نه ڏني وئي آهي، جيڪي زمين ڏني ويندي اتي ڪا آبادي نه هوندي، غير آباد زمين ڏني ويندي. اوهان سان خبر شيئر ڪيون پيا سنڌ حڪومت پاڻ به غير آباد زمين کي آباد ڪرڻ جو منصوبو شروع ڪري رهي آهي، هي منصوبو پبلڪ پرائيويٽ پارٽنرشپ تحت شروع ڪنداسين، هاء وي تي قبضن جي جاچ ڪئي ويندي، انٽر بورڊ ۾ سالن کان مسئلو هلي رهيو آهي اوهان سان خبر شيئر ڪيون پيا وڏي وزير Syed Murad Ali Shah Sindh emergency service rescue double one double two جي هاء وي ريسڪيو آپريشن جو افتتاح ڪري ڇڏيو. جناح اسپتال جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر جو مسئلو عدالت ۾ هلي رهيو آهي وڏي وزير جو چوڻ آهي ته سومر تي جناح اسپتال جي ايگزيڪيوٽو ڊائريڪٽر جو مسئلو حل نه ٿيو ته مان پاڻ مقرري ڪندس.